سیاہگا۔ ہمے سیاہگا مرچی وژنام ہوں کتاں، دنیا ءِ حاکم و واجہی ہوں، این تاج سرا داں۔ دومی اتک ما کاریں دگہ یک راجے آئی اوشاں عرب یا تازی۔ اے عرب تازی 40 50 کشور ءَ گیشاں۔ 40 50 کشور ءِ مردمانی گالوار ہر یکی وتی جدا جدا ایں۔ نی اگاں اے درو بے اڑتیناں کہ ما وتی گالوار ءَ نبیساں، آئی ءَ بگوشتے ما وتیگا نبیساں، گڑا اے و ہمدا گار بیگواہ اتاں۔ ایشانی زانتکاراں نشت پکر کو کہ بیا اے وتی زبان ءَ ہما ماتیں گالوار ءَ درگیجیں۔ ما 50 مزنیں گالواریں، 50، 40 50 بلکہ کشور و ملک ہوں عرب باز ایں۔ نی ایشاں پٹ پول کو، تحقیق کو، اے نتیجہ ءَ رستاں کہ مئے عربانی ماتیں گالوار اے سرزمین حجاز ایں کہ بزاں مرچیگیں سعودی عرب ایں۔ اے مئے ماتیں گالوار ایں۔ گڑا نبشتگ ءِ واسطہ ہمے استاندارد کو درستاں۔ و درستاں کہ یک زو ہر کس وتی وتی گالوار ءَ گپ جاں، بلے نبیسگ ءِ وہدا ہمے گالوار آہانی استانداردیں نبشتہی کناں، مرچی آ وژنام آں۔ آناں ہمے سیاہگ ءَ تپاکی ءِ تاج سرا داتا، وژنامی داتا، ہر کس عرب ءَ چاری سلوٹ کن چیا کہ آئی ءَ سیاہگ ءَ یک کتاں۔ عرب، انگریز سیاہگ ءَ یک کتاں۔ ما کرا کہ ہبر کئے، گوشی ما تو مکرانی گالوار ءَ گپ کنے۔ تو و سلیمانی گالوار ءَ گپ کنے، آ و رکشانی گالوار ءَ گپ کن، منی گالوار ءَ و ہر پستاں۔ ما ہمدا گٹگیر مارا کتا، چیا کہ ما آدگہ راجانی آ کاراں علمی بنیاداں نہ چارگا ایں۔ نی ما اگہ علمی بنیاداں بچارنے، ہبر جند گیشتہ کہ مکران ماتیں گالواریں بلوچے۔ مکران ماتیں گالواریں۔ اگاں ما آ راجاں بچاریں ماتیں گالوار حسابا، ما مکران مردم ہوں بازیں لبز و گالی وتیگا سرگوستگیں۔ سید ءَ ہچبر مکران سرجمیں لبز و گال استاندارد نہ زرتگنتی۔ آئی ءَ درستیں زباناں، درستیں گالوار و لہجہ چارتگ و در نظر گپتگ و نی بلوچی سیاہگی جوڑینتا۔ آئی کرا بوت و بیت مانا دگہ دگراں بزانت۔ آئی کرا بچا یکیں زبانے، اوشی پیتا، اوشی بوتا، اوشی بیسا، اوشی بیدا۔ چار و من زانگ۔ نی، بلے یکیں ہبرے نا؟ یکیں گپے چار دابا چار لہجہ انتی۔ نی لہجہانی بنیادا گڑا ہر وتی راجاں کہ گیشتگاں، گڑا اے دابے گیشتگاں۔ جاہ کہ سیاہگ مرچی مئے اڑ جنجالا ہوں سیاہگ گیشینتکاں۔ مارا اگاں مری ایں، اگاں رکشانی، اگاں سلیمانی یا مکرانی، مئے دیری چتو گیشاں، سیاہگے گیشینی۔ ما یک دگرا چتو پہمیں، آئی زبانا ہوں پہمیں۔ ونت کنیں، سیاہگے اڑ جنجالا گیشینی، بلے مئے دیما پندل آرگایاں، مارا ریپینگایاں کہ بچار راستی تچکی ہما چیزیں، ہرچ قوم ءِ دیما گندے، ہرچ دستا راستی تچکی ات، آئی ءِ دیما دنیا ءِ ہچ طاقت داشت نہ کن۔ سید یک بے وسیں انسانے بیتا، حکومتے نہ بیتا، بادشاہے نہ بیتا کہ تپنگ کاک کتگ نہ گوشے من ترا کشاں۔ آئی ءِ کاراں وترا منیتا، آئی ءِ علمی زانشتی کاراں مردماں منیتا، چارگ انت دگہ راہ نی۔ نی اے بچا بے وستریں مردماں چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیغمبرے، بلے وتی وہد ءِ بے وستریں مردم نہ۔ ایشی ءَ بانگ نہ داتے ظاہری ءَ، انچو کمزور اتاں۔ بلے وہدے کہ تچکی و راستی نبوتی کہ رسے نا، گڑا آ ڈرتر بیان بی، ڈرتر بیان بی، ڈرتر بیان بی۔ رندا پرچے کہ راستی و تچکی دستا کہ آ وت یک طاقتے۔ اے و مئے مسلمان ایں، مئے اسلام ءِ ہبر ایں۔ بلے تچکی و راستی غیر مسلمان دستا آرتا وژنام بیتگاں۔ مثلاً گاندھی ہندوستان ءِ یک لیڈرے، بلے آپ وتی راج ءَ دل سوزمان ءَ وتی راج ءِ مشکل و اڑ جنجالانی گیشینگ ءِ واسطہ لانک کہ بست، گڑا انگریز ءَ چی گو ڈپٹی کمشنر ءَ بیان دا کہ گاندھی جہاں نظر آئے گا نا، میں ساری پستول کی گولیاں اتار دوں گا اس کے سینے پر۔ آئی ءَ بیان دا باقاعدہ اخبار ءَ۔ گڑا یک سہبے وتی ڈپٹی کمشنر وتی آفیس ءَ نشتہ، نگہبانے ات، یک مردمے ءَ نیم گد پریں چو چادرے پتاتگی نشتہ، تو کئے؟ گوشی، ما گاندھی آں۔ گوشی، تی چیا، چے لوٹے؟ گوشی، تی کمشنر ءَ برو بگو، بگو تو گوشتا ما گاندھی ہر جاگہ گنداں ما کشانی۔ ما چارتا ما بری کجائیں، بری کجائیں، دل سیاہ بی من شوہازا، بگو ما وا اتکگاں۔ بیا وتی کارا بکن، تو دل سیاہ بی من شوہازا۔ اے شو حال دا، گوشی، سر تو ہما اخبارا نا بیان داتا، اے گاندھی اتکا۔ نہ بھائی، دریگ پچ کو چارتی اوڑے ہمشی نشتا۔ گوشی، برو، ایشی بگو برو۔ ایشی آت گوشی، واجہ برو۔ گوشی، من نہ رواں۔ گولیو برن۔ تو بیان داتا۔ تو بیان داتا، من چو تو بیا نا۔ او تو وتی کارا بکن، من ہم بلکہ من دگہ جاگہ اشتا تو دل سیاہ بے رندا ما۔ ای درہان درہان آتک نا۔ گوشی سر منا معاف بکن، گوشی تو زانا وت نگوشتا۔ ترا پستول وشیں گوں وا۔ منا بکش، اگاں منی کشگا تئی کار شر بی، تئی مسئلہ حل بی، منا بکش۔ ما وا، منی کشگ ہچ کو مسئلہ ہی نہیں۔ تو ہمیں ہبرا بیان مداتی، تو کلو کتی ما وات کیتاں۔ یہ انچو گرے ہمیں کمشنر نا، شرمندہ بی، گوشی تو منا ہما شامات جتا زندگی ہما ایشی نشمشاں۔ یہ تچکی و راستی جواب بچار۔ ہاں، شری۔ و ہمیں دابے راستی نیلسن منڈیلا میں شمے وہد نزدیک ترین مردم۔ جی۔ نیلسن منڈیلا 26 سال جیلا بی، ما اگو ایوا جیلا میری یک روچ، ہر روچ اخبار ما بی بی سی گوشتا خبر گوش داشت۔ جی۔ اے بند، اے بند۔ نیلسن منڈیلا گوشی، ما آزاد بیتاں، ما صدر بیتاں، ساؤتھ افریقہ رئیس جمہور۔ یار روچے موتی چیف سیکورٹی آفیسر اگو، مگو مرچی برے پیادگا ما شہرا ترا۔ ما ہمراہ بیتے روگے شہرا اتکے اتکے۔ سبارگ وہد بی۔ ما گو یا ریسٹورنٹ یا ریستوران یا سبارگ کن۔ اتکے ریسٹورنٹ ما پترتے، ما ترے کماشے پیسرا یک ٹیبلی سرا یا ورگ آرڈر داتا نشتا نا۔ ما ایشی دیما ما ورگا ایر کنگے، ہمیں گارسون چی، ہمیں ہوٹل ویٹر بگوش۔ اے ایر کنگے ورگا۔ او نیلسن منڈیلا وتی چیف سیکورٹی آفیسر گوشی، آ پیر مرد بگو بیا مئے میز سرا بیا جان۔ اور نندے۔ ہاں، اور نندے۔ آ آئی بس گوتی پلیٹ زو۔ آ آتک۔ نی بلے ورگ وا چو درہی دست درہاں نا۔ ورگ وا بس گا۔ آیا وتی ورگاں چو دیما دا واریں۔ او گوشی تو برو تئی زر ما وت دیں، تو برو۔ بلے ایک شو نیلسن منڈیلا وتی چیف سیکورٹی آفیسر جست کو، شی اے پیرمرد بارگا تئی حیال چی ہیں؟ شی واجہ شریں مردمے، بلے جات کہ نادراہیں، دستی درہتاں۔ گوشی ایشی ہچ نادراہی نیستا۔ نیلسن منڈیلا گوشی ہچ نادراہی نیستا، تو زانے کایا؟ گوشی انا۔ گوشی ہما وہدی نے 26 سال ما بند بیتگاں۔ ایشی ہر روچ صوبہ نیمروچا شپا منا لٹ جتا توسینتا، ما توستگاں۔ پدا منا آپ جتا، بری بری منی سرا پیشاب کتا، ایشی ہما بود کتا، ما چرتا ہمیشی۔ اے ہمیشہ۔ ایشی منا ہنچو لٹن ما واپینتا، منا بیہوش کتا جتگی۔ مرچی کہ منا دیتی، ما رئیس جمہور گوشت دلا آپا کہ بلکہ ما ایشی اوشن ایشی برے لے ردے لٹ بگرے، ایشی بند کنے۔ بلکہ اے دلا آپا ہمیں واسطہ دست دراگا اتاں۔ بلے ما اگاں ایشی ڈولا بکناں، گڑا منا ایشی چے فرقی پشت کپ؟ ما ایشی ڈولا نہ کناں، ما دیر چاراں۔ اے بیتگاں غیر مسلمان راستی ء رندگیری کنو کہ مرچی آ دنیا ء وژنامیں مردمانی لست ء سرپایاں۔ مرچی نیلسن منڈیلا ء نام دنیا توکا قابل احترامیں نامے۔ گاندھی ء نام قابل احترامیں نامے۔ محمد صلی اللہ علیہ وسلم ء نام قابل احترام۔ خدا ء قسم ء انچیں نامے سید ہاشمی ء۔ انچیں تچکی ء رندگیری کنوکیں مردمے۔ مرچی ما اے مردم آڑے کم شرف بگوشیں، ایشی ء ما جودانی چیا مکنیں، مارا خدا ء حق نہ گری۔ نی ما چے ہبر بکنیں؟ اے راستی و تچکی بیتگ، اگاں چپ و چوٹ۔